ورحمة الله وبركاته. وصلنا لمنطقة الحسينية، وصلنا هذا المكان مثل ما قاعد تشوفوه. هذه الناس هنا عايشة حياتهم أشبه بالمعدومة. حملة الخير موجودة إن شاء الله بكل مكان. نوزع سلات غذائية لأكثر من 200 عائلة، يعني أكثر من 200 بيت. يلا يلا بلش. السلام عليكم. شلون رمضان ياكم يمه؟ والله الحمد إن شاء لله الله والشكر زين. خير من الله. الله يسلمك، يوفقكم، ما اريد يعطيك نطيح عليكم العافية. يمه. الله يسلمك، الله يعطيك ان شاء الله سوينا زحمة الجايات عليكم. نبدي هاي المنطقة. ان شاء الله إن خير شاء الله. وسلامه في أمان الله. إنه وأنتم من في امه أمان محمد. الله. الله يسلمك، في امان الله، الله وياكم. سوي زحمة عليكم. لا رحمه يوم رحمه، راح نعطيكم شيء بسيط. سله غذائية متكونه من 20 مادة يمه. بس جايتكم. لا فدوى العمر، ثم حبيبتي. انتم طيبين، خاف ثقيلة عليكم. جيب لي بعد سله طين. رمضان مبارك خالو. فدوى عمرك. السلام عليكم. السلام عليكم. شلون الصحة؟ عساكم بخير. يلا في امان الله. مثل ما تشاهدون هاي المنطقة مستحقه 100%، اغلب مناطقنا هي مستحقه التبرعات ومستحقه هاي السلات الغذائية. نصور. هاي العين قبل هاي العين. بس ادعينا على ايدك ان شاء الله وكل شباب. هاي فوق جايكم والله شاء بعد قلبي. فدوى العين. يما شباب انا أمك معك. انا ما قدرت اوفيكم بسلة. لا وليش؟ وهاي هو يشتري. ما ادعي. عليك انت. هاي الي هو. بعد قلبي. مو تاخذيها من يمه. طيب يلا في امان الله، يلا في امان الله، في صحة امان الله. وعافية ان شاء الله. السلام عليكم. بدون صوت. راح ننتقل من هاي المنطقة اللي مثل ما تشوفون قدامكم، المنطقة تعبانة أكثر. خليكم معي. الله والديك يمه، حفظك الله. نعم الله عليكم، نعم الله عليكم ان شاء الله. مشكور حبيبي. اعطينا بعد علاقة. السلام عليكم يما، هذه حملة إن شاء الله، حملة خير رمضان مبارك. هاي الشباب. عين. تأمرني أمر. طيب نحطه عين. طيب بن حسن. اسمح لنا التقطنا بعد الصور. سامح حبيبي، رحم الله وجهك. حبيبي. هنا أنا قاعد أوجه الشباب بأنه لما ينطون سلة غذائية العائلة يخلون راسهم بالقاع وينطوهم السلة بدون ما ينظرون بداخل البيت. اعطينا هذا الباكيت، خليه هنا. هذا بالكيلو. هذا بيش؟ 3000 و2000 5. عندك 5 وهاي 2000. هي صارت 7000. ايش قد تطلبني؟ هاي 10. البوسه خلنا نروح. اسمع. يلا روح. يلا تعال. يلا خذ لك واحدة. هلا تعال. يلا روح. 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 ليه؟ ليه؟ تعال. انا من انطيكم غير تحبوني لو تبون ما تحبوني. تابعوه على التيك توك، ما يتابع على التيك توك ترى ديروا بالكم. تابعوه على التيك توك. وين عمو؟ ما عمو. وين وحده؟ والله متابعك. عرفته؟ من هو؟ تعال، من هو؟ تعال طيب، تعال. وين الكاميرا؟ يلا. ابتسامة حلوة. يلا حبيبي، وين جيب لي سله، تعال تعال جيب لي سله. بعدنا لحد الان نوزع، والحمد لله والشكر. التبرعات بها بركة، والله العظيم. نوزع وبعد نوزع وبعد تفوق والله العظيم. عنده عزة نفس ما ياخذ سلتين. هاي شنو هاي؟ هاي هدية؟ حبيبي. لك هديه وطلقه. طب هاي اقتل روحي بيها لو شنو؟ حلوة بس هي مو؟ منين طلعتها؟ من هاي وطيتني اياها. هذا صار لك وهاي لي. صحيح؟ ليش ما تعطيني اياها اثنيناتين؟ يلا جيب اعطيني اياها اثنيناتين. جيب. ليش ترجف؟ ليش بردان؟ لا. مرتب تخاف؟ يلا لا تخاف، تعال تعال يمي، تعال يمي هنا، لا تخاف. هسه انا هذني راح اشتريهن منك، okay؟ تبيعهن؟ انا بدي اشتريهن من عندك هذني. خلنا اشتريهن. تعال هسه هاي الك، تروح قبل للبيت. اشتريت من عندك الزنجيل. انت بعت لي لو اعطيتني اياها هديه؟ بس انا ارجع لورا حبيبي. هنا قال لي انا انطيتك اياها هديه بس انت انطيتني فلوس. هاي صدق حملة الخير في كل مكان حتى بالاعراس. يا الله، رمضان كريم يمه، ان شاء الله خير وبركة. تفضل احكي في امان الله. يلا احد البيوت شبه معدومة. اعطيني بعد علاج، انا اعطيهم اثنين. عليكم يمه. شلونك يمه؟ هاي يمه، هاي تبرعات من الله سبحانه وتعالى والناس الخيرة. تفضل حجية. في امان الله، في امان الله. رمضان مبارك، رمضان خير ان شاء الله. شلونك؟ هاي اشياء بسيطة رمضان. مواد غذائية. شلونك؟ شلونك؟ تعال ابوي تعال. بارك الله هاي بيكم. غذائية. بارك الله بيكم. وهذا ديتول. الله يستر عليكم. ونحن الممنونين. انا الممنون منكم. رحم الله والديك. الله يعطيكم الصحة والعافية. رحم الله والديك. هلا بيكم حبيبي عمي. هلا بولدي. الله يحفظك. في امان الله، في امان الله. هلا بولدي، هلا بيكم. الله اكبر. اذن اذان المغرب والابطال صايمين ومجاهدين وحالفين الا يكملون حملتهم. يلا يفطرون. اقصى حد راح نسوي راح نسوي لنا قلاص مي بس، مو اكثر. نشوف احد حالات المنازل اللي يعني تهضم بصراحة. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. بارك الله فيك. هاك. هاك. يقبلها ضميركم انتم بتقعدون بهيك بتقبلوها؟ اللي يتجاوز علينا ويشتمنا وما راضى علينا، هو مو مسالة انه انت اقول لك يعني بعد لا تغلط له هاي. اتمنى تتعب نفسك وتسوي اللي احنا جاي نسوي قبل ما تتجاوز علينا. تعال شوف وين واصلين. ابو من بكر حبيبي، اعذرنا راح نصب حبيبي، اعذرنا حبيبي، رحم الله والديك. يعني هذا الاستقبال ابو علي؟ هي غرفة نوم وهي استقبال فقط، خلاص البيت. الله اكبر. يعني والله ما تعال. والله العظيم طبينا لهذا البيت لا عاد تعين، يعني هو اي بيت راح تطب له تلقى نفس هاي الحالة او اسوء. باع شنو؟ هاي تنطر، وهاي تنطر الدنيا يخر عليكم وين حتى ما مطبق. على البنك صيف تموز العراقي وصل 50 درجه الحرارة على بنك. يعني والله ما ادري شو احكي عمي، ما راح نقصر ان شاء الله ولا ويا اي احد. هاي الغسالة تقبلون هاي الغسالة ببيتكم انتم؟ قبلوها؟ وما حد يوقف ويانا، احنا ما حد يوقف ويانا عمي. العالم بتشتمنا وتتجاوز علينا، لو كل واحد يعطي له 1000 دينار هم كان جمعنا 10 ملايين، 10 مليون انسان يسب ويشتم، لو يعطينا 1000 دينار هم كان رممنا بيت، كان عدلنا لنا مكان، كان ساعدنا بها عائلة. بس اعذرك عادي. الله يسامحكم ان شاء الله. ان شاء الله انتم لكم المسبه واحنا لنا الناس اللي المتعففه اللي نوقف بجانبها ونساندها. والله حاله يعني كلش تقهر والله العظيم، ماكو شيء يعني، اكو احد يقدر يعيش في بعد هذا البيت؟ كم انت اللي يتفشر بالتعليقات يقدر تعيش بهذا البيت؟ متفشر من تسيب اللي ما راضى علينا، انت عندك هيك مواقف ويا هيك ناس واصلهم تندلهم تعرفهم اللي ما تقبل على شغلنا، واصل هاي الناس شايفهم، تعرف انه اكو ناس هيك عايشه بهاي الحالة؟ عوف اللي يتجاوز علينا، انت اللي تطعن وتحكي كلام مو زين، احكي علي على محتواي، احكي سبني ما يخالف، بس لا تطعن بالحمله ارجوك. احكي عليه ايش قد ما تريد، بس الحملة عوفها، اترجاك. سامحني لين جاي نصور، وانا اتمنى ما اصور، بس اكو عالم تقول عمي انت شنو جاي توزع والعالم ما محتاجه، ليش توزع؟ انا اسالك سؤال. انا بالنسبة لي ما دنق راس الواحد. عافية انت عراقي. والعباس ما عندنا عراقي دنق راسه. هذا رجال عمان. انا باوع عليك ترى، انا باوع عليك، انت حتى ما طلبت، انا جيت طلبت. احنا ما بنعطيك شيء، هذا من فضل الله. اللي تحتاجه شنو ان شاء الله؟ اللي ببالك مثلا. سلامتك. سلام. ما يطلبون عمي، ناس عندهم عزه نفس. ناس بقمة احتياجهم يقول لك انا محتاج. انا عندي نقص وايد بس ما ان شاء الله يوصل لك نقصك بدون ما تطلب. جيبوا لي 4 سلات مو شفاف. انا ارجو المعذره ما مخليين الظروف. كل شيء ما اخذ. لا مو بكيفك انت، انا راح اعطيه لاخوي الصغير، انت مو بكيفك. تعال وليدي، تعال حبيبي، الزم. هذني تعطيهن البابا هو يتصرف بيهن. خوش حكي؟ نرفع الزحمة. عذرا ترى ابو علي. قلنا كل شيء. في امان الله، في امان الله. عوائلنا الكريمة عرفوا بينا انه احنا لحد هذه اللحظة ما فاطرين، فقرروا يجيبوا لنا فطور. والحمد لله والشكر انجزنا حملتنا بألف خير وسلام بعد تعب دام لأكثر من 48 ساعة من تسوق وتوزيع. ألف الحمد لله والشكر قدرنا نوصل للعوائل ونساعدهم ونوقف وياهم، ويا رب نكون دائما وأبدا واقفين بجانبهم. شكرا لك لأنك وصلت لهذه اللحظة من مشاهدة الفيديو، وأني هذا حالي.